سلام أملا يوزحلكم بلزاتي حواتي أحاتي انكوع لو تشنج ميديا ويكا لو ميديا بسلام متأخم ازي channel ازي منفساوي هوات بأكال بأمرو بسمعيت بحوار كينا نقدميت نسقمالون انعاويلون اللي نواتقلون channel لايك سبسكرايب كم دمونا أحواتكم شير بمقار بحوار كينا نقدميت كنقسقس بتحتنا يلابوكم لما حنت دما كم اكزابير أملخنا قدس فقاد منفساوي زانتا نبعات اتدياقون تبل كازيا بصح نقر كنمهار الله كنترفلا نخل أزيا بلستي سنصحف حيزالكم قريبا أخم ناوزا سنصحف قبلكم منفساوي زانتا قدما يكفال نبعات اتدياقون مس أبويك الشيء ززارارب نيرو مالت مس أبات نوسو أنا دما مس أبويك أشيك وصرا سلازنبرني أغدي مبيلئيه مسئيه بمعدو كمس مسرعيني أبويك أشي نوعاتو خقوارز إيوم عزيزمو نسؤون بستخ علمتن نوعاتو دو كبلو انده تقالي سخلو أركبكوهم ولكو أبغوصو زنبر نوعات تدرزو عينتو جنا نوعات إيان زفل فلانيرن كمي سلام وعلكم إلى يفتي أبوي بمبال دنن إلى تسالمكم اجزابير يباركي مليون زاقوالي كمي وعلكي مسبوليني أبويك أشي نعاد يقون ودي كيد جزاخا حدرا كمتي زبلنايو جبر اجزابير أملاخ نايلب بخاريو عسبخاي هاكا مسبلوو الشي أبوي يفتي إلو تنبركخو تساليمو بركة أستيفانوس هيدر بل عليك إلهم بمسكالهم حقو طفطف أبلوو نوعاتو جنا عينت أفن نيرو بتحتي دمتي چاو زحفتي إلو كابك إدمي تسورة مغنياتو من بيعو كفلت ولا قوشتي تدافع أني بزخونة يخون مجديك فلطو خمزي يخقل كم زي ملكتنن ننسي كأمنا أيه والسينة لعلو خلوز قر من نجنا أبويك عشي دياقون ودي كلو نسمع خوهم إيوم أبوي دياقون ديو زي أبزي زسنح ودي بالكوهم حوس سكف إلى ندياقون أبيل دي خزاقوالي بوليني أوه بمسمع رأسين أنا قبل كلهم أبي وتي كابز رخبكوهم دياقونات بخلون تنو أو قدمي تسرعو دياقون إيو كقلت أي كإلانية بوليني جنا دياقون زي مسل بالكوهم كم شقرر إلى أبيك أشي في الشيخ تحرم بال أوه حقيقي أي مسلينيو كريستياناوي جين ممثال زي كونس مخانيو كدقمي كريستياناوي هواتكن ممثال زي كونسي مخانيو نودي سهب دماك قريبكا كساب زي فلتكايو كم زي كتبل أشكاريو ندياقون أبيلكا قريبكي كم حفتو خوينكي كتفلتيو فتني بوليني كتريو خلخا دياقون إيلكا كتقلصو أزيخا إخا تشجر كابناب دياقون نوع عالماوي قرب أكادادونو صغرو كوتاس كلن تنو دقاو ترئيتو كافتم عالم زتاللتم عوالو إيو زمسل جنا حقوق بحري زلو فولي ساب إيو ويو أبا دكي نحنا نساب دقاو ترئيتو نمزحف يخون طراز دما قوارو متقرز يورينا ناي مزراو لمدي سلسل نمبر قريبو نزفولت أسي حق أنيا كريستيان إيو دياقون أبيل أكبابي إسراتات زركمن إسيكوينو كاب جيزي هتسانتو جميرو نبيت أملاخ استزقعه أقلقالي بيت كريستيان إيو ودت شحات عمد كله ولدو ناي ديقونا نخمهار أو كبابي نفسي نابزركب قدام دورة بيزن كم متصعى أركبومو أشوح ببليح تفتر كم تبهال ولقو أكاديمي أسكولا أي تجبن أبسهل سايكفليك أبقارت وان تنبرة وداسي مريم أمشم دادن محازن نايقز مصحفتي أب منبابن لعلتهم تمرت زودو إيو نيرو نزي استحزو ممهرو كافتما أوزنورو تمهاريوم أبليز أميوم صفتو ونيروم
የግዳ ቁርብ ዋዕይ ስለ ዝነበሮ ኣብ ሕማቅ ከይወድቕ መምህሩ ኣይትውዐ ዝግበል እንዳበለ ቀጻሊ እዩ ዝምዕዶ ነይሩ። ዲያቆን ኣቤል ኣብ ውሽጢ 3 ዓመት ግብረ ዲቁና ግብረ ክህነት ብዝግባእ ኣጻፊፉ ኣብ መበል 12 ዓመት ዕድሚኡ ኣብ 2005 ዓመተ ምህረት ብኢድ ብፁዕ ወቅዱስ ኣቦና ቆርሎስ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ማዕረግ ዲቁና ምስ ተቐበለ ብቐጥታ ናብ ኣገልግሎት ቤተ ክርስቲያን እዩ ተጸሚዱ። ነታ ጭልምልም ትብል ዝነበረት ቤተ ክህነት ናይ ትውልድ ዓዱ ድማ ድሙቕ ማህተም ኮይኑ ብርሃን ኣውሪህላ። ኣብ መንፈሳዊ ጉዕዞ ዝተመርኮሰ ብጥበብ ዝተመልአ ኣዝዩ ትጉህ ብምዃኑ ድማ ብንእሽተይን ዓበይትን ዓብዪ ዓዲ ዝግባእ ክብሪ ክረክብ ጀመረ። ኣብ ኣካዳሚያዊ ትምህርቲ እውን ንፉዕ ስለ ዝነበረ ወለዱ ንኽቕጽል እዮም ዝደፋፍእዎ ነይሮም። ስለዚ ከዓ ዲያቆን ኣቤል ጎኒ ጎኒ መንፈሳዊ ጉዕዞ ኣካዳሚያዊ ትምህርቲ ንምቕጻል ካብቲ ዘገልግላ ቤተ ክርስቲያን ንቑሩብ ግዜ ክርሕቕ ተገደደ። በዚ ምኽንያት ድማ ምስ ኣኩኡ ኮይኑ ንኽመሃር ናብ ኣስመራ ጉዕዞኡ ጀመረ። ዲያቆን ኣቤል ኣብ ኣካዳሚያዊ ትምህርቲ እውን ኣይሓመቐን። ብብልጫ ተሰንዩ ክሳብ 9ይ ክፍሊ ቀዳማይን ካልኣይን እንዳወፀ ጽቡቕ ጉዕዞ ተጓዓዘ። 10ይ ክፍሊ ኢሉ ካብ ዝረግጽ ግና ውዑይ ዕድመ ግዲ ኣርኪብዎ ምስ ውዑኡ ተደሚሩ ኣሳት እዩ ተቐይሩ። ካብ ስድራቤቱ ወፂኡ ማለት ምስ ኣኩኡ ይነብር ነይሩ። ስለዚ ከምቲ ዝደልዮ ምክትታል እውን ይረክብ ኣይነበረን። ስለዚ እዩ ድማ ንመንፈሳዊ ህይወቱ ዝብክል ዘየድሊ ኣካይዳ ክኽተል ዝጀመረ። ኣብ ደገ ዝነበሩ ኣሕዋቱ ኣብ ንኡስ ዕድሚኡ ዲቁና ምውሳዱ ጥራይ ዘይኮነሲ ኣብ ኣካዳሚ እውን ብሉእ ስለ ዝነበረ ንጅብኡ ኩሉ ግዜ ምስ መልእዎ እዮም። ኣብ ልዕሊኡ ዘለዎም ኣረኣያ ልዕሊ ማንም ስለ ዝኾነ መንእሰይ እዩ እሞ ሕጋገ እዩ ኢሎም ሓስዮምዎ ይፈልጡን እዮም። ስለዚ እዮም ከዓ ዘይተኣደነ ገንዘብ ዝሰድሉ ነይሮም። ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ንጢሞቴዎስ ወዱ ክምዕዶ ከሎ ፍቕሪ ገንዘብ ስር ኩሉ እከይ ክፍኣት እዩ ዝበሎ ቀዳማይ ጢሞቴዎስ 6:10 ንዲያቆን ኣቤል እውን ገንዘብ ናብ ዘይተደለየ ኣንፈት እዩ ክመርሖ ጀሚሩ። ብዘይብኡ እውን መኻይዱ ስለ ዘየጸበቐ መንፈሳዊ ህይወቱ ካስስ ነባር ዓለም ክስዕሮን ጀመረ። ሓደ እዋን ዲያቆን ምዃኑ ክሳብ ዝርስዕ ይኾን ነይሩ። መስተይ ሰቲ ጓይላ ምዝውታር ስርሐ ኢሉ ተታሒዝዎ። ካብ ኩሉ ዝኸፍአ ግና ቁማር ምጽዋት ጀሚሩ። ሕዋቱ ዝሰደድሉ ገንዘብ ኣብ ቁማር ከጥፍኦ ጀሚሩ። ብኡ መንጽር ድማ ህይወቱ ክመሳቐል ጀሚሩ። ዲያቆን ኣቤል ነዚ ምስ ተዓዘብኮ ኩሉ ከቋርጾ እንተወሰነ ወልፊ ቁማር ብቐሊሉ ዝሰድድ ስለ ዘይነበረ እዩ ብጣዕሚ ተሸጊሩ። ቁማር ገዲፉ ሰላማዊ ዝኾነ ህይወት ንኽመርሕ ገለ ፍታሕ ከምጽእ ከም ዘለዎ ድማ ምስ ነብሱ ተላዘበ። ካብቶም ሕማቕ ልምዲ ዘላመድዎ ኣዕሩኽቱ ምርሓቕ ከም ቀዳማይ ፍታሕ ገይሩ እዩ ወሲድዎ። እንተኾነ ግና ኣብ ገለ ኣጋጣሚታት ኣብ ዝተረኸበሉ ኩቱር ወልፊ ቁማር ስለ ዝነበሮ ካብ ምጽዋት ዓዲ ኣይወዓለን። ስለዚ ድማ ዘላቒ ፍትሒ ከናዲ ግድን ኮኖ። ምስ ማንም ከይተማኸረይ ድማ ነስመራ ገዲፉ ትምህርቶ ቋሪጹ ንዓዱ ኣተወ። ካልኣይ ክፋል ይቕጽል። ናይዚ ቻነል እዚ ቤተሰብ ዝኾንኩም ከዓ ላይክ፣ ሳብስክራይብ፣ ናይ ደወል ምልክት ምጥዋቕ ናይዚ ቻነል እዚ ቤተሰብ ክትኾኑ ብትሕትና ይላበኩም። ስብሃት ለእግዚአብሔር።